حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه، ڪهڙو عمر؟ سڀ صحابي مديني جي مير جا مريد، حضرت عمر محمد جي مراد، هاء سڀ صحابي پاڻ آيا، عمر وڏو بهادر هو، وڏو دلير هيو، هاء آقا صلّي اللّٰه عليه وسلّم جو جيڪو ڪلمو پيو پڙهي، ان کي مار پيا ڏين، مڪي ۾ وڏا بهادر پيا رهن، هڪ جو نالو عمر، ٻئي جو نالو عمر، مديني جي مير ضرورت محسوس ڪئي، حضور ڪعبي جي ڪاري غلاف ۾ هٿ وجهي ڪري دعا گهري، او منهنجا مولا! مان تنهنجو دادلو نبي آهيان، مڪي پاڪ ۾ وڏا بهادر دلير ٻه ماڻهو رهن ٿا، هڪ خطاب جو پٽ، ٻيو هشام جو پٽ، ان ٻنهي مان هڪڙي کي ڪلمو ڏي، منهنجي غريبن کي تڪليف، دين اسلام کي عزت وارو بڻاء، اللهم اعز الاسلام، او منهنجا مولا منهنجي اسلام کي عزت ڏي، قوت ڏي، ٻن مان هڪ ڏي، يا عمرو ڏي يا عمر ڏي، ٻنهي مان هڪڙو ڏي. الله الله، حضور دعا گهري، صبح ٿي، حضرت عمر پيو اچي، عجيب انداز آ اسلام آڻڻ جو، ابوجهل چيو، محمد مصطفيٰ وڃي ٿو وڌندو، مسلمان وڃن ٿا وڌندا، ڪجهه ڪيو، ڇا ڪيو؟ چيائين ته محمد مصطفيٰ کي نعوذ بالله قتل ڪيو. اهو ڪم ڪير ڪندو؟ چيائين عمر ڪندو. حضرت عمر کي تلوار ڏنو. اگهاڙي تلوار کنيون پيو اچي. هڪڙي صحابيء ڏٺو، عمر ڪاڏي؟ عمر ڪاڏي؟ حضرت عمر چيو، وڃان ٿو محمد مصطفيٰ کي نعوذ بالله قتل ڪرڻ. هن چيو، محمد تائين پهچڻ ڏاڍو ڏکيو آهي. تلوار تلوار سان ملي وئي. حضرت عمر چويس، عمر يار! او ڪيترا ماري ڪيترا ماريندي، محمد مصطفيٰ جو ڪلمو تنهنجي گهر پهچي ويو اٿئي، تنهنجي ڀيڻ به مسلمان ٿي وئي، تنهنجو ڀيڻيو به مسلمان ٿي ويو اٿئي، قرآن جا سبق ڏا ويٺا پڙهن. ها جي ها. جذباتي ماڻهو سڌو آهي. در کڙڪائي صحابي حضرت خباب انهن کي قرآن پڙهائي پيو. اما فاطمه، فاطمه بنت خطاب در کول هن کي مڙس کي در کولي آ کولڻ ويو دروازي کان لڪي ڏسي چويس ٿو فاطمه عمر آيو آ عمر چئو نه سبحان الله عمر جو نالو به ته هو نه نالو اڄ به توهان کي چوڪ تي چئو عمر چڱن ڀلن جا مٽ نڪري ويندا. هوريان ٿو چئين سبحان الله عمر عمر یہ پوچھنا ہی غلط ہے کہ کہاں کہاں ہے عمر جہاں جہاں ہے غیرت وہاں وہاں ہے عمر غيرت جي ڳالهايو عمر جا غلام ڳالهايو عمر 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 آ ته عمر به آ عمر جو عين اشارو ٿو ڏي عمر جي پهرين نالي جو نالي جو پهريون اکر عين. منهنجي مولا علي جي علي ۾ پهريون اکر عين، عمر جو عين، منهنجي مولا علي جي عين کي اشارو ٿو ڏي ته دنيا وارو عمر علي سان پيار ڪندو هو، علي عمر سان پيار ڪندو هو. عمر جو نالو ٻيو، نالي جو اکر ٻيو ميم. ۽ محمد مصطفيٰ جي نالي مبارڪ جو پهريون اکر ميم، محمد جو ميم، عمر جي ميم ڏي اشارو ڏئي ڪري دنيا وارن کي چئي ٿو ته او ڪائنات وارو محمد عمر سان محبت ڪندو هو، عمر مٺي محمد سان محبت ڪندو هو. چئي ڏنو سبحان الله. عمر جو آخري نالي جو اکر را. ۽ رب، رب جو نالي جو پهريون اکر را، رب جي را، عمر جي را کي اشارو ٿي ڏي ته دنيا وارو رب عمر سان پيار ڪندو هو، عمر پنهنجي رب سان پيار ڪندو هو. چئي ڏي نه سبحان الله. جيئن جو آهي. ڀيڻي دروازو کولي جذباتي ماڻهو ٺڪا هيڏانهن چنبو هوڏانهن چنبو هيڏانهن. ڀيڻ پنهنجي مڙس کي ڇڏائڻ آئي، ان کي به چنبو هنيائين. چيائين، ڇا ٿيو اٿئي عمر، اسان کي مارين ٿو، اسان جو ڏوهه ڪهڙو؟ چيائين، ابي ڏاڏي جو دين ڇڏي ويا. چيائين، ان جي ڪري ٿو مارين؟ چيائين، ڳالهه ٻڌ عمر، جي تون عمر بن خطاب آن ته مان فاطمه بنت خطاب، جي تون خطاب جو پٽ، مان خطاب جي ڌيء، جنهن ابي جو خون تو ۾، ان ابي جو خون مون ۾، هاڻي ڳالهه ٻڌ، ماري ماري ڳڀا ڳڀا ڪري ڇڏيندي، هاء محمد مصطفيٰ جو ڪلمو نه ڇڏينداسين. حضرت عمر فرمايو، هيء ڀيڻ زندگي پنهنجي ڀاء ڏي اک کڻي به نه نهاريندي هئي، اڄ اکيون اکين ۾ ملائي ڪري عمر کي ٿي اهو جواب ڏي، هن کي ڪهڙي طاقت، ڇا جي طاقت، الله الله، هو دوست محمد جتوئي بروهي وارو، حضرت عمر جي ڀيڻ فاطمه بنت خطاب کي ٻي ڪا به طاقت نه هئي، تازا تازا قرآن جا سبق وٺي آئي هئي جو قرآن جي طاقت هيس. اسان ديوبندي به قرآن جي طاقت تي ڳالهايون، جاتي به ڳالهايون، اسيمبلي ۾، روڊ تي، منبر تي، مسجد ۾، اسان وٽ راڪيٽ لانچر ڪونهي، ڪلاشنڪوف ڪانهي، اسان وٽ جي طاقت آهي نه هيء شيء آهي جنهن جو نالو الله جو ڪلام قرآن مجيد. هيء هيء شيء هيء هيء ڪنهن کي جهڪائي ڪو جيڪو پڙهي نه ٻڌي ته دل ٺري.